السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ان تحرص علی هداهم فإن الله لا يهدي من يضل وما لهم من ناصرين۔ وأقسموا بالله جهد أيمانهم لا يبعث الله من يموت بلى وعدا عليه حقا ولكن أكثر الناس لا يعلمون۔ ليبين لهم الذي يختلفون فيه وليعلم الذين كفروا أنهم كانوا كاذبين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ مڑاداریں بچ و گرانازیں مات و گہار و چک و اولاداں۔ اللہ ءِ مہربانی ءَ وتی رسول و پیغمبری پہ ہمے خاطر دیم داتگ انت کہ رسول و پیغمبر امتانا اے خبرا سرپد کنائیننت کہ اللہ ءِ بندگی کنگی و چہ شیطان ءَ دور بوگی۔ ہر چیز کہ اللہ ءِ حکم و فرمان و مرضی خلاف ہے، چہ آئی وتا سندگ و دور دارگی۔ نو انسان دو قسم انسان بوتا، لہتی ہمے خبر زو، لہتی نہ زو، لہتی منت، لہتی نہ منت۔ و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را کہ اللہ رب العزت ءَ نام بستہ بشیر و نذیر۔ بشیر حقیقتیں چیزانی مستاگی دیوک پہ خیرواہی۔ یعنی آ مردم ءَ را کہ اے چیزے مستاگی ءَ دنت، پہ گل و شات ءَ را اے مستاگی ءَ دنت و آئی خیرواہیں ہمے مستاگی دیگ ءِ تہا، ہمے بشارت دیگ ءِ تہا۔ و نذیر ڈاہ دیوک چہ قہر و غضباں اللہ ءِ گان و چہ اللہ ءِ نافرمانیاں ترسینوک، ہما حقیقتاں کہ ہستن در پیش، ہما مشکل و مصیبت کہ اگر انسان پہریز مکن، آ گچل و تباہیانی تہا کپی۔ و اے چیز ءِ تہا ہم پیغمبر مخلص انت۔ نو فرمان کن گوں ہمے تئی وتی اخلاص و گنے راج و قوماں خیرواہی ءِ برکت ءَ، ان تحرص علی هداهم، او پیغمبر، تو ہرچی آیانی، یعنی عام مردمانی، مشرکانی، کافرانی، ہر یک انسانی ءِ دور و نزیکانی، اگر تو آیانی ایمان آرگ ءِ بابت ءَ حرص بکنے، ترا ہمے تما بہ بی کہ یکے ہم پشت مہ کپی۔ و حرص کہ کن انسان پہ یک کارے، گڑا آئی تہا شپ و روچ نزاں آ کار انجام دیگ ءِ تہا۔ و ہمے پیما جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اللہ ءِ مہربانیاں گنے انسانیت ءَ سلوک بوتا، نہ شپ زانتا نہ روچ، نہ وقت زانتا نہ وقت۔ نشتا پد اہتا شتا و گوشتگنتی۔ اہتا دل پاد اہتا برو فلانی ءَ شت۔ ہمے پیما تو ان تحرص علی هداهم فإن الله لا يهدي من يضل۔ گڑا اللہ رب العزت آ کسی ءَ را راہ راست پیش نہ داری کہ آ را یک بری گمراہی کرتا۔ گمراہی کرتا، آئی وتی جندے گچینے سببا تا آ انسان وتی اے گمراہی ءِ قید و لوپاں وت مسندی تو بر متری، اللہ پاک پر ای دروازگ پچ نہ کن۔ وما لهم من ناصرین، و اے پیمیں انسانانا ہچ پیمیں مدد کنوکے، کمک کنوکے، دست گروکے نی، نہ دنیا ءَ نہ آخرت۔ آ ڈاہ و تباہی کہ پرایان کایاں، دنیا ءِ تہا ہم کسے ایشانی ہمراہ بوت نہ کن، و آخرت ءَ ہم اے تباہی کہ آیانا درپیشاں، اودا ہم اے ایوک بنت۔ و اے مشرکانی وتی خیال ہمیش ات کہ ما وتا پرچہ بکشیں؟ قیامتی زرہا کہ ما بگوشیں حلال و حرام ءِ پرواداری ایں، جائز و ناجائز ءِ رعایت کنگی ایں، حق و باطل ءِ رعایت کنگی۔ نہ بابا، ہر چیز تئی دست رسی حق، نہ رسے باطل۔ ہر چیز تئی دست کپت حلال ایں، دست نہ کپت حرام۔ ترا مرگے و زندے و نیک تو پد رند پری چیز پترسے کہ من جست بی۔ فرمان کہ اے گپے سرا کہ آیانا اے عقیدہ نیست پہ قیامت و مردمانش باور کنائینت کہ قیامت بابت ترس و ڈاہ وتی دلانی تہا راہ مدئے۔ اقسموا باللہ جہد ایمانہم۔ وتی ہمے سوگندانی محکم و مضبوط کنگ ءِ واسطہ اللہ ءِ قسم شموا۔ مارا اللہ ءِ ذات ءِ قسم ہے کہ دگہ قیامتی و آخرتی نہیں۔ نموت و نحیا۔ بس ہمے مرگ انت، زند انت۔ کسے مرت، کسے پیدا بوت۔ ہمے روگیں آیگیں، دیگہ پدا پاد آیگ نہیں، حساب و کتاب نہیں کہ مارا اودا پدا اے ترس درپیش ببی کہ شریں مردمارا، حلال وارینارا، حقینارا، جائزیں راہانی روکارا جنت رسیت و ناجائزینارا جہنم و دوزخ۔ مفت وترا چیا ڈاہ دے؟ و اے ہبر تاکید واسطہ سوگند شو۔ اللہ سوگند پدا۔ ہما اللہ کہ کلام نازل فرمائنتا، ہما اللہ کہ قیامت آیانا تیاری حکم دن، ہما اللہ نامش گپت و سوگند شو کہ چو چیزے نیست۔ یعنی کہ اللہ سوگند شو کہ لا یبعث اللہ من یموت، کسی کہ مرت اللہ پدا آرا دوبارہ زندگ نہ کن۔ بلے کہ ہاں، ضرور اے نوبت کہ اللہ مرتگینانا دوبارہ پدا زندگ کنت۔ وعدا علیہ حقا، یہ قول وعدہ کہ اللہ وتی ذمہ زرتا برحق و اللہ اے کارا کنت و کنی۔ ولكن اکثر الناس لا يعلمون۔ بلے مردمانی گیشتری اے چیزا نہ زانن۔ انو ہم اگر بچارے مردمانی گیشتری اے خبر منوک نہ۔ و اللہ قیامت پرچہ کاری؟ لیبین لهم الذی یختلفون فیہ۔ تاکہ پرے مردمان قیامت روچا بیان و ظاہر بکنت، پدر و پاشک بکنت ہما چیزانا کہ آیاں دنیا تہا آئی بابت اختلاف کرتا۔ قیامت ہا یا نہیں؟ قیامت ہست، آہ ہست، تیستش۔ جنت و جہنم ہست یا نہیں؟ ہست یا نہیں؟ آہ، تی چمانی چیرا برو بچارے بارے ہست یا نہیں؟ آ جہنم، آ جنت، اے جائز، آ ناجائز، اے حساب و کتاب، اے تی نامہ اعمال۔ فرمان کہ و دومی مقصد، ولیعلم الذین کفروا انهم كانوا كاذبین، تاکہ کافر ہم بزاننت کہ دنیا تہا آیاں اللہ دین کہ نہ منتت، قیامت انکارش کرتت، آ وتی گپ تہا دروگ بندگا ات۔ پیغمبر راست گوشگا اتنت و جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر پنت و خبر راست ات و آیانی ہرچ خبر دروگی ات۔ و ہمے دانکا مرچی دیوان فرصت سر بوت۔ اللہ رب العزت کوتاہی اندر گوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ۔